رات جنهن جي ريهرسل ڪئي سي. اڇا سڀني کي اهو چوڻو آ. سڀئي جيڪو آ جنهن مهل راڳ اچي سڀئي ڳائڻ جيئن هڪڙي قسم جي اسان نواڻ آڻيون جيئن قوالي ٽائيپ ٿيندي آ. مان به چوان مان به چوان. ها ها مان به چوان گڏ گڏ چوان. بلڪل. ها اڇا وچ ۾ آلاپ ڏيڻو اٿئي. اڇا. صحيح آ. ها ها. ها. ڀولا تيري شهر وچ پنڻا عادت ميري بڻ گئي هي تيري ڪولو روپيا ني گنڻا تيري ڪولو روپيا. يار واه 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 جو آلاپ آلاپ يار وڏو آلاپ ڪيڏو وڏو آلاپ. وڏو ايڏو آلاپ درد تنهنجي آلاپ ۾. وڏو آلاپ آهي. واه ها. واه. اڙي درد ڪاٿي آ هي ڪوڪو ڪنهن رکيو هتي ها. ها اي ڪوڪو بس اي عابد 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 لاڙڪ اڳو سيٺ آهي. يار ڪوڪو لڳي ٿو ته ڪڍي اڇلائي تون به ان کي يار. بس ڇڏيو نه يار هاڻي ڪهڙو يار مان سمجهيو آلاپ ٿو ڏي هي پنهنجو ڪير آهي ناقص آهي نه. ادا اهو ڪٽي ڇڏجو ايڊيٽر کي چئي ڪٽي ڇڏجو اهو. ڪوڪي وارو ڪٽي ڇڏجو يار. ڪوڪو گهڻو ته نه لڳي گهڻو ته نه لڳي. نه ايڏو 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 پاسي ۾ ٿو. الا يار مان سمجهيو ناقص رومال پنچر ٿي ويو آهي. ڀاء يار سست تون به. يار قديم تون ته نه ڳالهاء هروڀرو گانا به بيڪار ڳائيندو آهين. يار تون يار انهي کي سمجهاء ڏس تان ئي ان جي سفارش ڪيو ٿا. ادا بي اختيار بي اختيار نه ٿي وڃ يار. يار مان ڇا ڪيان منهنجو نالو ئي اهڙو آهي مان ڇا ڪيان ها. مظاهرو ٿا ڪيون. هي يار ٺاهي ته رک خبر به اٿن ته هڪ قد ننڍڙو آ اسان جو ٻيو وري هي ڪنهن رکيو ڪنهن آ. ڪير آ اهو ڪير آ. سيريس ٿي نٿا ويو يار تان. ڪير آ قديم آ قديم. قديم اهڙي بوٽ هڻندو آهي. معاف ڪجو عام زندگي ۾ صحيح هوندا آهيون ناظرين عام زندگي ۾ اسان اها زندگي آهي پر معاف ڪجو يار. نه ڪڍو يار ڪڍو پروگرام مان ڪڍو. ڇا تي ڪڍون ڇو ڪڍون. قديم قديم ڪڍوس. نه نه يار ماڻهو ٺهي ته ويهي نه گهٽ ۾ گهٽ. اري اوئي لکسي پروگرام جو هوسٽ به هتي اصل ۾. هوسٽ ٿي ويو آ ٿي ويو آ هو وا. تون پوء ڳالهائجانء انهي کي دبئي نه وٺي هلنداسين. يار معاف ڪجانء. بس انهي کي دبئي نه هلندو. معاف ڪجانء. اهو وري پوء جي ڳالهه آ. معاف ڪجانء ها. هاڻي ڇڏيندي يا هتي وڙهي پئون؟ معاف ڪجانء. يار جلدي شروع ڪريو ته مان وڃان ٿو. مون کي رڪشو ڪرائي ڏيو مان وڃان ٿو. ويهه نه ويهه نه مان وڃان ٿو. تون ويهه ڇو نه ٿو؟ ويهندين نه؟ اري اري ائين نه ڪر يار. ڪلاڪ ٿيو آ توکي اسان يار برداشت ٿا ڪيون. پروگرام شروع ته ڪيو نه. ويهه چپ ڪري. شروع ڪيو پروگرام. ته ناظرين اها اسان جي چٽ چيٽ آ. اسان ائين چٽ چيٽ ڪندا رهندا آهيون ته يقينن توهان کي خوشي ٿي رهي هوندي جو چار جيڪو آهي سو اسان جا سست فنڪار جيڪي آهن هتي موجود آهن. هيڏي وڏا سياڻا هو هيڏي وڏا سياڻا هو پاڻ صوفن تي ويٺا هئا پاڻ صوفن تي ويٺا مون کي ڳوڻ تي ويهاري ڇڏيو توکي ڦوڪڻي تي ويهاري ڇڏيو آهي نه تون به ته صوفي تي ويٺو آهين ڪهڙي قسم جو ماڻهو آهين يار تون يار سگريٽ ٿو کائي يار هيڏي اوئي هيڏي تون به لوسي وانگر ڇو ٿو ڳالهائين ائين؟ يار ته ڇڏيس نه ٻه منٽ يار صبر ڪرڻ پروگرام ڪرڻ ڏيندو نه ڪرڻ ڏيندو پروگرام يار ڪنهن وتو ڪنهن آ پروگرام مان وتو آ نه. يار ڇڏي اسان نه ڪنداسين بابا نه ڪنداسين وري ائين يار ڪلهه به ائين ڪيو ڏس تون گيت چئو گيت چئو هي پروگرام ڪڍي ڏيون پوء توهان جي مرضي آ بابا. اري ڀلا گانو ٻڌايو يار گانو ٻڌايو وڄايان مان. ناظرين اسان جو اها چٽ چيٽ هلندي رهندي ۽ توهان به انجواء ڪري رهيا آهيو اسان جي سستي کي ته منهنجو هڪڙو گيت آهي تمام مشهور ٿيو او ابا او ابا ان ابي مونکي مار به ڏني ڏاڍي ان گيت تي مونکي او ابا او ابا توکي ڪهڙو نانء ڏيان نانگ سڄان يا وڇون چوان. سيريس ٿي نه پٽ. هائو ڀاء سيريس آهيان يار ڇا ڪيان يار. آلاپ آلاپ وڏو وڏو آلاپ وڏو آلاپ وڏو آلاپ. هيئن ڪر تون يار. يار جيستائين آلاپ ڏئي ويٺي مونکي گهرئون ڇڏي اچو بس يار. بس. مان ٿي چاهيان صبح تائين موٽي ٿو اچان. صبر ڪر. يار ڇا آهي ڳالهائيندو يا آلاپ چئون. ٽئي گڏ چئو ٽئي گڏ. هڪڙو منٽ يار الائي ڪاڏي هليو ويو. بس تري يار هاڻي ائين ڪندو يار ريٽيڪ ٿيندو ٻيهر ٿيندو ڪلام يار. الائي تنبو الائي ڪاڏي يار تنبو. مٿي مٿي جو سر ۾ آيا. بابا سيريس ٿي ويو سيريس ٿي ويو سڀاڻي اسان پروگرام ڪڍندي دير نه ڪندا يار. ابو تنبو هٿ مان ڇڏائجي يار. يار اسان چاهيون ٿا ته هڪڙو اهڙو گروپ هجي اهڙو سست گروپ هجي جي اسان کي دنيا جيڪو آهي سو اسان کي گهرائي فخر محسوس ڪري يار. نه نه فخر ته هاڻي به محسوس ڪري ٿي. يار مونکي ويهاريو الائي ڪٿي ٿو. اڙي او مائيڪ يار مائيڪ تون ڀائيندي ڇا. الائي يار ويهاري ۾ الائي ڇا ڪري. ڪهڙي قسم جو يار. بابا ويهه ٺاهي ته ڏيس ٺاهي ته ڏيس. ويهه بيهه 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 بس. نه ڇڏيو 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 يار هڪ ته تنهنجي اسان عزت ڪندا هاڻي چپ ڪري نه ويٺي نه ته مون وٽ پئسا نه ڏيندومانء. ڪهڙا مون کي پئسا ڏيندو هاڻي تون. توڙي اسان لاڙڪاڻي موڪليندا پنهنجو. مان ٻه شاديون وٺي ڏيندومانس. بابا پئسا مان 5-5 هزار رپيا پڇندس ايزي لوڊ جي ذريعي موڪليان معتبر ڏي. لڪسي. ابو ابو. ڪال اچي ٿي ڪال همراهه ڳالهائڻ چاهي ٿو. هلو. سلام عليڪم. وعليڪم السلام ڪير ٿو ڳالهائي ڀائو ڪاٿان ٿو ڳالهائي. مان ممتاز ٿو ڳالهايان. ڪاٿان. ڀائو مان هتي ئي پنهنجي گهران. ها خوش آهيو ٻيو خير آ گهر وارا سڀ خوش آهن سائين. سڀ فرسٽ ڪلاس توهان ٻڌايو توهان ڏي به سڀ خير آ. اسان ڏي بلڪل خير لڳو پيو آ توهان کي اسان جو پروگرام سست ڪيئن لڳندو آ. يار هي ڏاڍو معنيٰ مونکي وڻندو آ اصلي مان ويهي رهندو آهيان مان به سستي ۾ وري اٿندو ئي نه آهيان. اڇا اڇا واه واه. ڪيئن ريموٽ نه ملندو ته معنيٰ مان چينج ڪيان پر چينج ڪرڻ تي دل ئي نه ڪندي آ. اصل ۾ ڇا اسان جو ڪم ئي اهو آ ته اسان ماڻهن کي وڌ ۾ وڌ سست ڪيون جيئن اهو سستي مان ٻيو ڪو ڪم ڪار ڪري نه سگهي. پيو اسان معنيٰ ايڏو سستي آ جو پاڻي پيئڻ لاء ٻين کي چوندا آهيون. اڇا اسان جو پروگرام توهان کي ڏاڍو سٺو لڳندو آ. سائين بلڪل خاص ڪري قديم صاحب جيڪو ڳالهائيندو آ نه ته معنيٰ ڏاڍو وڻندو آ. ۽ لگسي لگسي صاحب. لگسي صاحب ڪيئن لڳندو آ. لگسي صاحب جواب ئي ناهي سائين معنيٰ اهو تنبو اهڙو وڄائيندو آ جو معنيٰ اسان کي مزو اچي ويندو آ. هو واه هو واه ٿڪاوٽ نڪري ويندي آ. مگسي صاحب سان ڳالهرايو ته لگسي صاحب سان. هو واه مهرباني واه مهرباني مهرباني. صاحب خوش آهيو. سائين مهرباني الائي ڪاٿي ويٺا آهيو مونکي نظر نٿا اچو. سائين هاڻي توهان اسڪرين تي وڏا ماڻهو اسان غريبن تي توهان جي نظر ڪٿان پوندي. اڙي نه بابا اهڙي ڳالهه ئي ناهي ڀاء خادم هو خادم هو. ابا. ها لاهوتي لاهوتي جو اعلان آ. اچا ٻڌ ٻڌ. لاهوتي جو اعلان آ بابا 5 رپيا گلاس آ. ها. لاهوتي جو اعلان آ 5 رپيا گلاس. هتي به. هاڻي ڪهڙي چوڪ تي بيهندو آ اهو ٻڌايو ته. هو ها هو ها موسميات چوڪ تي ڀاء. ها اڇا بابو. هو ها هو. ناقص سان ڳالهاء ناقص سائين ناقص. اسان وٽ جيڪو آ سو هتي ٻيا به فنڪار موجود آهن ۽ جيئن اسان جو سلفي ڀلي سلفي سان ڳالهايو. ڀائو سلفي ڀلا اهو ڳالهائيندو ئي ناهي سدائين سمهي پيو هوندو آهي مسئلو ڇا آهي. سائين پروگرام جو اسان جو ميٽر به اهڙو آهي جو جيئن سستي جيئن اڇا اڇا سست معنيٰ سڀ سست. اڳتي پروگرام توهان جو ڇا آهي. اڳتي جي لاء چئي ٿو. اڳتي اسان جو ارادو آهي ته اسان اهو سڄو گروپ وٺي ڪري پننداسين. جڏهن اسان پننداسين ته اسان کي سٺا ٻه ٽي نواڻ ايندي، توهان اسان کي نئين دور ۾ بجلي جا فنڪار چئي سگهو ٿا، بجلي جا فنڪار. ها بلڪل لڳي ٿو توهان آهيو به بجليء وانگر. ها بلڪل ائين باقاعده تي. ڀائو جي. هاڻي فون بند ڪر ته پادر نه هڻون ئي مٿان. اڇا اهو اسان عام زندگي ۾ ڳالهائيندا آهيون. گانو ڳائڻو آهي توهان ٻڌو ته سهي نه يار. اسان عام زندگي ۾ اهو ڳالهائيندا آهيون معاف ڪجو ها نه. اڙي تون به ٻه ٽي گاريون ڏيس تون به ٻه ٽي گاريون ڏيس. ها ٻڌو. مهرباني سائين مهرباني. مهرباني ڪٽ ڪٽ فون. ٺيڪ آ ٺيڪ آ نه. ڪلام تنهنجي فرمائش آ. هائو ڀا هائو ٻڌايانو ٿو. اهڙا نه. ڪهڙو. او جيڪو آ اهو هيڏا لڪڻ ماستر اولاريندو. هيڏا لڪڻ ماستر اولاريندو مونکي ڪڪڙ ڪري ٿو ماريندو. هيڏا لڪڻ ماستر اولاريندو مونکي ڪڪڙ ڪري ٿو ماريندو. مونکي ڪڪڙ ڪري ٿو ماريندو مونکي ڪڪڙ ڪري ٿو ماريندو. ڪڪڙ ڪري ٿو ماريندو مونکي ڪڪڙ ڪري ٿو ماريندو. هيڏا لڪڻ ماستر اولاريندو مونکي ڪڪڙ ڪري ٿو ماريندو. لوتيء جو اعلان آ 5 رپيا گلاس آ. لوتيء جو اعلان آ 5 رپيا گلاس آ. بابا سائين بهتر به ڪونه مڙي. هوا. بس هڪ منٽ صبر ڪيو. هوا. ته ناظرين توهان کي يقينن اهو گيت اسان جو پسند آيو هوندو. اصل ۾ ائين آهي جو اسان پاڻ ڪمپوزر به آهيون سڀئي، اسان پاڻ شاعر به آهيون، اسان پاڻ ڊائريڪٽر به آهيون، ماڊل به آهيون، سنگر به آهيون، سڀ ڪجهه اسان ۾ آهي. اسان کان ڪير به مٿي معتبر ناهي جيڪو ٻيو ڪو پاڻ کي معتبر سمجهندو هجي ته اسان پنهنجو جيڪو آهي سو ناظرين اسان آخري گيت آهي اسان توهان کي ٻڌائيندا آهيون. آلاپ ڪرڻ. صفدر پٽ دبئيء مان تو ٿو ٻي آڻي ڏي. صفدر پٽ دبئيء مان تو ٿو ٻي آڻي جا. تو ٿو ٻي آڻي جا. منهنجي منهن تي ملي. يار ويهي رهو ويهي رهو ڇا ٿا چئو توهان. آڻي جا. منهنجي منهن تي گهمائي جا. صفدر پٽ سهوئيء جا. تو ٿو ٻي آڻي جا. منهن تي اسان جي گهمائي جا. تو ٿو ٻي آڻي جا. منهنجي منهن تي گهمائي جا. صفدر پٽ دبئيء جا. تو ٿو ٻي آڻي جا. بس تو ٿو ٻي آندي نه اٿئي اڳي منهن تي آندي اٿئي. ناڪوس ڇڏيو يار. يار هيڏي ڏس ٿورو يار سستي چڙهي يار هيڏي ڏس ٿورو وري خامخواه جي لاء شاهنواز صاحب ناراض ٿيندو. اٿي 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 ابا ابا اٿي ڪپڙا ڦاٽل اٿئي ماڻهو ٿا ڏسن اٿي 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 تون وري منهنجي جاء تي سمهه نه مان ڪاڏي وڃان. الله يار ابا ابا سيرو ته پورو چئو سيرو ته پورو چئو. سمهڻو اٿئي ته هيڏي هن پاسي ٽيڪ ڏئي سمهي رهه چپ ڪري. ڇڏيو يار ڇڏيو بس هلو. هو ڏسو هنن کي ننڊ پئي اچي. صدر پٽ سعوديء صدر پٽ دبئيء مان دبئي مان چنڊا دبئي دبئي نڀاڳا. واچ گهڙايم ڪاٺيء جي ڪانٽا ڇيڻن جا ٺاراهيندم the واچ گهڙايم ڪاٺيء. ڇڏ يار طبيعت صحيح ناهي رات سڄي رات اوجاڳو ريهرسل ڪيڏي ڀلي ڪيو ايترو ابا ڀلا سڀاڻي پروگرام ڪنداسين ڀلا ائين ڪنداسين اڄ سمهي رهو ڀلا ائين ڪيون اچي. سڀاڻي بس پوء اٿو ته يار مون کي اٿاريجو بجيٽ وتيون هلنداسين گڏجي. مون کي گهر ڇڏي وڃجو.